Bismillahirrahmanirrahim. Vel müfredül marifetu. Münadayı müfrede marife. Müfred yani ne mudaf û şübe mudafı. Hatta münadayı da müfred karşı mudaf şübe mudafı day. Belli. U marife be, ne nekile be. Yubna ala ma yurfa'u bihi. Mebni be seri teştek merfu'i pe buna şayet mu'rab buna. Mu'rab buna raf'i çi buna? Ama mebni seri yad be. Belli. Mesela müfred mu'rab be raf'i dame be ise dame be. Belli. من adam mebni seri dame. Mesela vasıt teslibe. Teslim vasıt merfu' raf'i be elife. Vakti bi münadayı müfrede marife. Mebni ser elife be. Belli. Var. فهمت كي؟ Belli. كيا زيد مبني سر ضمية يا زيدان مبني سر ألفية يا زيد مبني سر واوية يا رجل معين أو جي معرفة بشتني داية بل نداي رجل نكية بشتني داي بنداي معرفة بيه Belli. يعني جاب نكية مقصودة. Evet buyurun. إيه ما شيء يستحق المناضة البناء بأمرين مناضة مستحقة بناء بتشتا Belli. إفراده وتعريفه إفراد وتعريف يعني بقول إفراد قاش تسيو جمعي داي تعريف خود قاش تنكيل داي. Belli. ونعني شيء إفراد قاش إفراد قاش إضافة وشوي إضافة ده يعني كان من هذا مفرد يعني نا مضاف ونا شبه مضاف لا تقاش تسي جمع ده فهمت كيف فيلا نوري ونعني بإفراد ومزد بيجا قام بإفراد الشيء أن لا يكون مضافا ولا شبيها به كان أن مضاف ولا شبه مضاف به Belli. وتشاخد يعني يا زيداني جي إفرادها مفردة Belli. شي مضافة ولا شبه مضافة Belli. يا زيدونة مفردة القرآن يعني قول يا من هذا يعني نا مضاف ولا شبه مضاف. Belli. ونعني بتعريفه قائم بتعريفه شيء أن يكون مرادا به معين هذا قسكن بيكي معين. Belli. سواء كان معرفة قبل النداء خاص بين نداء معرفة بكا زيد وعمر كزيد وعمرين أو معرفة بعد النداء بسبب الإقبال عليه يعني بشيء نداء مكتبري خدايك معرفة بوبه مثلا كرجل وإنسان تريد بهما معينا قسكن بوان يكي معين. Belli. فإذا وجد في الاسم هذان الأمران وقت الاسم طبعا هذو درون هبن استحق أن يبنى على ما يرفع به لو كان معربا مستحق تبقى مبني بلا شيء مرفوع به وشاهد معرب بنا Belli. شاهد معرب رفع يبشبو مبني سلويد. Belli. فتقول يا زيدو بالضم فيها نورمال معرب رفع بالضم به مبني سل ضم به. Belli. يا زيداني بالالف فيها نورمال معرب رفع بالالف بالتسلية مبني سل الف انا مبنيه مبني سل الف. Belli. يا زيدون كبرابنا رفع بابنا انا مبني سل واويه بالواو. Belli. إذا قال الله تعالى يا نوح قد جادلتنا يا جبال أوبي معه يا نوح تمام مجادلة كر يا جبال أوبي معه يعني بيرا تسبيح بك. Belli. هفتشو Belli. أمي هرن. Belli. فصل يعني هذا فصل وتقول يا غلام تبيجي يا غلام يعني مضاف مناداي مضاف بل يم كانت الميدا أبدرب جائزة. Belli. بالثلاث يعني غلام غلامي غلام حسي حركة. Belli. وبالياء فتحا وإسكانا يا غلامية بفتحة ياء بسكوناوي يا غلامي وبيج وبالالف يا غلامات الف يا خط بالالف وشش. Belli. Demek ki münada mudafe baliyam tekellim da şeş vecih caiz. Belli. İza kana el münada mudafe ila el mütekellim. Eğer münada mudafe baliyam tekellimi beke gulami caze fi sittu lugatin te şeş lugat caze. Belli. İhdaha ya gulami bi isbat ila sakineti. Belli. كقوله تعالى يا عبادي لا خوف عليكم. مثلا بإثباتها يا عبادي كانت فيها وراء بخيني. Belli. قراءتك يا عبادي بإثبات يا وراء. Belli. الثانية يا غلامي بحذف لا ساكنة وإبقاء الكسة دليلا عليها. يا ساكن حذفتك وكسر دليل بدليل سري. إذا قال الله تعالى يا عبادي فاتقون يا بي. Belli. الثالث ضم الحرف الذي كان مكسور الأجلياء. ضم أو حرف كشبو يا مكسور بوجه يا مضموم. Belli. مثلا غلامي ميم كسر بويا تو مضموم بي غلامو. Belli. وهي ضعيفة بيا ضعيفة شي من بجقي من هذا مفردي معرفة من مزانة من هذا من هذا مضافة فهمت كيف؟ Belli. طب أبجي داي مطلقة ناي جيك مثلا برد من هذا دا استعمال كن جو كوام أرزانة من هذا مضافة برد استعمال كن أجي وارداتي. Belli. إذا حكي من كلام يا تحكي كنش كلامي عربة يا أم لا تفعلي كشي قلت يا ديا مهانك داي وهانك يعني مرات يا مياه Belli. شي يعني من رمضان وقت خطاب ديا خرات كبر بديامن. Belli. بالضم يقول قال ربي احكم بالحق يعني يا ربي احكم Belli. بالحق يا ربي من رب احكم وقراءة ربها Belli. ربي باش قدرة تنصر كندك قراءة ضميه. Belli. قال رب احكم بالحق يعني يا رب يعني يا ربي الصبي Belli. احكم بالحق بالضم وقراءة ربه. Berisi. الرابعة يا غلامية بفتح الياء قال الله تعالى يا عبادي الذين أسرفوا على أنفسهم يا وان عبد منك إسراف الخكرنة. الخامسة يا غلاما يا غلاما نا غلامنا يا غلاما بقلب Berisi. كسرة التي كانت قبل ياء المفتوحة فتحة قبل قلب وكستا كبري ياء مفتوح تبيت كي فتحة فتقلب الياء ألفان جاي قلب بألف التحرك في ما قبلها شو حركة ما قبل مفتوح. إذا قال Berisi. الله تعالى يا حسرة على ما فرطت في جنب الله يعني حسرتي يا أصلي كي يا Berisi. حسرتي يا قلب فكر يا حسرتا Berisi. يعني يا حسرتا مثلا تشير كم حقيقة هذا من نارجي. يا أسفا على يوسف أسفيبو Berisi. أسفيكر أسفيا يا قلب كيف وأسفا Berisi. يا أسفا من يعني أزنتيامش يوسف. السادسة يا غلامة بحذف الألف ويبقى الفتحة دليلا عليها حذف الألف وفتحة دليل السري كقول الشاعر ولست براجع ما فات مني بلهفة ولا بليت ولا لو أني. الذكر فقرنت بشكل فوتية بلهفة يعني بقول يا لهفة يعني كل يا أوامن يعني يا زحمة يا من ولا بليت يعني خزيكا ولا لو أني فعلت كذا لكان كذا أبانا فناكر. إذا Tamam. بقول يا لهفة يعني يا لهفية أساس كلية لهفية كلية لهفة ولا في حذف كير لهفة Lef. أي بقول يا لهفة أقد يا. Berisi. وقولي وتقول يا غلام بالثلاث مثلا قلت بيجي غلام بالسيا يعني بسحركة Berisi. يعني بضم الميم وفتحها وكسرها وقد بينت توجيه ذلك ويجب أنا صارج بيان كير Berisi. بين البر. Neresi? وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.